Le chemin des lettres de la quatrième année primaire, l'unité didactique numéro 6. Aujourd'hui, nous avons une leçon de l'orthographe dans la page 186, intitulée Son, son, on. إذن هادو كنسميوهم des homonymes. Les homonymes, ce sont des mots qui se prononcent de la même façon, mais ils s'écrivent différemment. Donc, on va voir le chiffre de la leçon. Donc, on va commencer par j'observe et je découvre. André et son frère Julien parcourent la France. Ils sont ravis de passer par Paris. On finira notre tournée demain. Les deux enfants ont visité Paris. Quels sont les mots qui se prononcent de la même façon dans la phrase A et B? Donc, les mots qui se prononcent de la même façon dans la phrase A et B, هما اللي باللون الأحمر. Donc, كاين عندنا sont, sont. Sont-ils écrits de la même façon? Non. Donc, ils sont écrits différemment. Quels sont les mots qui se prononcent de la même façon dans la troisième et la quatrième phrase? دونك هنا شكون هما عاوتاني اللي كيتبرونونساو بنفس الطريقه. لا دونك عندنا اون اي اون. دونك عندنا اون اي اون. اون اي اون. sont-ils écrits de la même كيتكتبوا بنفس الطريقه؟ non. Donc on va passer à j'analyse. Je remplace le mot frère dans la première phrase par le mot sœur. إذن إلا عوضنا frère بالسœur شنو غنقولو؟ André et sa sœur. غادي نعوضو son بصا. Sa sœur parcourt la France. Sa sœur, نسيت sœur. Parcourt la France. Donc, la question suivante, je remplace il avec S dans la deuxième phrase par il sans S. Donc, ils sont, غادي نقولو il a. Ah, il est, عفوا, حيت عندنا l'auxiliaire être. Il est ravi. Il est ravi de passer. إذن هنايا مشات S. علاش حيدنا S؟ لأن هذا c'est un il y a un accord. Il est ravi de passer par Paris. On passe. Je remplace ON dans la troisième phrase par je. Je finirai. Le futur. Finirai. Je finirai. Ma tournée. Ma tournée. Demain. Je remplace les deux enfants dans la quatrième phrase par l'enfant. Il y a les deux enfants, غنعوضوها بل'enfant. ونشوفوا شنو غادي يوقع. عندنا on, c'est l'auxiliaire avoir. إذن غادي نقولوا a. L'enfant a visité Paris. Que remarques-tu? إذن شنو كنلاحظوا؟ إذن كاينة واحد il y a c'est-à-dire un accord. Il y a un accord entre هاد لي زومونيم و لي نون ديالهم، ولكن ماشي هذا هو اللي بغينا هنا. يعني هنايا شنو بغاو يوصلوا لينا؟ بان دابا انا مثلا سمعت صون يعني كيمكن نعوضها باش نعوضها بصا ولا بما بصا، باش نعرف بان انا خصني نكتب هادي نعوضها بهادي د الفيمين. عاوتاني مثلا عندي صون
او ان تي بغيت نعرف بان الامر كيتعلق بهذه غادي نعوضها ب او اس تي اللي كتكافئها هي او اس تي، يعني غادي نرجع هذه للسنجولير. مثلا سمعت او وبغيت نكتبها في لا ديكتي مع الاستاذ، دونك هنا غادي نحاول نعوضها باش نعوضها بجو، يعني باش نعرف واش هادي، لان دابا شنو المشكل في هذه الحصه؟ البروبليم هو ان كيتشابهوا، شكون فيهم اللي غادي نختار؟ اذا هنا نبقى نعوض، غادي نشوفوا هذا الشيء في لي زيكزيرسيس. او ان تي مثلا باش نعرف واش هي ولا الاخرى غادي نعوض هذه باش غادي نعوضها نرجعها للسينغولي. دونك هذا هو. اذا il ne change pas le sens. اذا ce que je remarque, le sens ne change pas. اذا ما كيتغيرش المعنى. Donc on passe à la rubrique suivante. Je m'entraîne. Je barre le mot incorrect. Rachid prépare son ولا son programme. شكون دابا هنايا اللي غادي تكون اللي صحيحه؟ اذا هنايا دابا هنا الا بغينا نطبقوا داكشي اللي شفنا في الاناليز، اذا يمكن ليا نقول رشيد بريبار سون بروغرام. نقدر نبدل رشيد مثلا بواحد لو فيمينا، مثلا رشيدة بريبار سا طارت. اذا هنا سا طارت، اذا هنا دابا هنا هذه هي اللي صحيحه. il elle عندي سون عندي سون، اذا هنا فاش كتكون عندي ان ادجيكتيف هذه هي الايكيفالونت، هذه صافا. هنا ما نقدروش نقولوا مونطري كونطونت، دونك هذه سا مارش با، دونك اللي خدامه هي هذه. لو توريست ا بيردو سون باسبور، دونك نقدروا نعوضوا هنايا نقول جي بيردو مون باسبور، اذا هذه هي اللي صحيحه ماشي هذه. Les enfants sont montés en voiture. sont شكون هي؟ هنا عندنا بارتيسيب باسي، اذا خصنا باسي كومبوزي، اذا خصنا اس او ان تي. او لا غادي نعوض هذه بانفون، غنقول لونفون اي مونتي، لونفون اي مونتي، اذا ماشي هذه اللي غتخدم هذه. Le deuxième exercice. J'entoure le mot incorrect. Ils ont pris le train. إذن واش هادي ولا هادي؟ غادي نردو هادي للسينغولي، غنقولو il a pris le train. إذن هادي اللي صحيحة. هادي ما يمكنش تكون مع هادي، لأن هادي أنا كنعرفها كتعوض il، و il ما يمكنش تتبع il. هكا خص on doit analyser الأمور. هنايا هنا range، نقدر نقول il range، إذن هادي c'est un pronom personnel. Les enfants عندي les enfants نعوضها بلونفون، لونفون اون، ما يمكنش ندير لونفون ونتبع لها il، خصنا لونفون ا، اذا ا بحالها بحال او ان تي، وبالتالي هذه هي اللي ايكيفالونت. ادور هنا il adore، اذا هذه بحال هذه، اذا هذه اللي نختار، ما نختاروش هذه، ما كتبداش من بداية الكلام. Donc l'exercice, la rubrique suivante, je m'évalue, je complète par son ou son. إذا هنايا les enfants غنعوضوها بلونفون، لونفون إلا جينا هنا حطينا لونفون، إذا ما يمكنش نقولو لونفون سون، هادي لونفون غنقولو اي كونطون، إذا و اي سي لا ميم شوز كو هادي، لأن l'auxiliaire être، دونك غنقولو سون. sont contents de voir leurs parents après la sortie. Hamid et son ami. إذا son ami. إذا نقدروا نعوضوا حميد et mon ami. إذا هنا هاد son هادي نقدروا نعوضوها بمون ami ton ami. إذا هذه هي اللي équivalente. Les vacances d'été sont longues. sont إذا هنا عندنا اس او ان تي. وقتاش هما لقينا لادجيكتيف ديما كتبعها او اس تي ولا اس او ان تي على حسب
le genre. حسب le nombre, pardon. Pluriel ou bien singulier. Samir met son billet. Ton billet, mon billet, il donne SON. Donc la question suivante, je complète par on ou bien on. Ils ont, يقدر نعوضوها باش il a pris donc هنا غتكون ONT. Ils ont pris وهذا participe passé. هنا عندنا اي وهنا كنعرفوا بان اي فاش كنلقاو هذا كنعرفوا بان عندنا il ou bien elle ou bien on. حيت عندنا l'auxiliaire avoir à être au troisième personne du singulier. إذن هنا محتاجين برونون، هذا هو المقصود. لي فواياجور نقدروا نعوضوها بان فواياجور. ان فواياجور اي اشتي. هنايا عفوا رحنا في لوكسيليير افوار اشتي لان هذا ما كيتصرفش مع اتر. لو فواياجور اشتي، اذا لي فواياجور اون اشتي. هنا لو فيرب دونك ما عندناش الاخر، ما يمكنش نبداو بهادي ولا هادي. دونك نقدروا نبداو بها إلا كانت لانفيرسيون دو سوجي، ولكن لا بلوبار دي كال. دونك اون ايم. دونك اون ايم يعني بحال اللي كتعاود ليا il aime ou bien elle aime, etc. Voilà, c'est la fin de la séance concernant l'orthographe de l'unité didactique 6 intitulée les homonymes sans son en on.